أزي دمتهم دمت سلفنا هذا إيرترا دمت سلفنا هذا إيرترا بحاليوت كفل زينا سلفنا هذا إيرترا ناتدالوه سومناوي مالت وتر حموس أب مربب حبريتها إيرين هذا زغر مدبيو أزي دمتهم دمت سلفنا هذا إيرترا سلامتنا يبصحكم كبر سماعتنا كم يكنيكم أزي دمت سلفنا هذا إيرترا لو مقدام حمل حادك تشحن عسر شوعتنيو نمكتالو خطعمكم تحستو فنونا كنكتاتلكم فلما تحستو سمناوي فتامي تازينايو زسعب مدب سبوت سلفنا هذا إيرترا أبز سمناو مدب زي نايلومي أرستو كابز حالف زقتله مسرتاوي رقحيتات نسلفاو نقحتا بتحت الزبل استمهراوي صحف سالسا كفالو كقرب الكميو نمزاني طعم زيمان قدمنا سنينا لنا سناي مكتال كون لكم داتمننا نختكتاتولنا بخبر نقدم سمناوي نتفتات زينا بمنستر قداتو تاي دكتور ورقنا غبيو زمرح لعلوي لوخ منغست إثيوبيا اب روسيا وقعوي ناي سراح مبصح فلتيمو ات منستر ب26 سنه نا موسكو دحر متاو مسروسياوي مزنو سيرغي لافروف بمرخاب بزعبه هلو كونوتات زوبا قرن افريكا أبركوت إثيوبيا أبتي زوبان تمايتهم أمو إثيوبيا روسيا زتصنح زمدنا نمدلدالو بزلعالك سرحو كم استسمع معوخا كم موسكو استفنو حبريتها يملكت منستر قدايتو تاي روسيا سيرغي لافروف أبتاقات أمي أبزهبو مقلتي إثيوبيا بزلوا ميزاناون حلفنتاون بوليسي أب حبرة أفريكان زوباو قدايات نزلوا أبركوتوني إدو نايكلتش عن 10 تلواتي تابال بايتو تسطح حبرات هاقرات كتكون زخالت كا بزلوا نات بوليسي مخانو تروسياو منستر قليتو أول حتري نايزا عمتزي منستر قداتو تاي إيرترا عثمان صالح أب روسيا أبزمت حلو وان روسيا نتي أبزوبا قرن أفريكا زولو قريتشتات نمفتح كتواسا قربتي كمزلا منستر لافروف مقلاتو عيرسعن أمونغو هاجرات وشمت عرب استفتر مسح حبنا بأسي أبزمت اللي هو نكسنت قطرنا أمباسادر يمن سوقيبو قطرنا أمباسادر يمن سوق زلا أبسدت أبريات زمربرو منقستي يمن سعود عرب مدكف مس قطر زنوبرو زمبنا دحري مبتخويو مس سعود عرب يكون مس قطر تقعي زي حاجة السودان ما انت ربحتات يمن أب قطر زكاة لك تسرح مقانا قالات يلا يمن بحرين قبط ليبيان مس سعود عرب موغان زمدنا انك مستبتخي عير السعن مس سعود عرب زوجنا إيرتران جيبوتي ون مس قطر زنبرن زمدنا أزحتي لنكو انتهى اللوا مولو بمولو جنايت متخن أمباسادرات كلتين هاجراتون كساب وانزي أب قطر كتم أدحى يمزركبو بريزيدنت السودان عمر حسن البشر بزعبه هلو كونتا سعود عرب قطر ان مزتاينا بسعودي عرب امريحو اتي بريزيدنت ب10 سنين بجده دحر نتاو مس نغوس سالمان بمرخه بزعبه زي ابزوبا وش متخصصو زلو قلولا تزراريبو زاغيت صقعي ناي سعودي عرب يكون ناي قطر زي حاز السودان نتي بامير كويت زقربه ناي عرقن شمغلنا انت بقسيات تدقف زلا أب يمن زركوب إيرتراوان سدتنياتات بحمام شورخ يتقعوا مهلاو منشتات ريديو أرينا كابتي هاجر حبيروم بتوم منشتات بتوساخي دبابن كوخان أبستبهلا معسكرات زركوب إيرتراوان سدتنياتات ناي مدهانيتن مسرتاو مقبتاتن واحد عقات يقول سلازركب اتي حمام كبيد حدقا كي ورد تساقي كمزولو قليصوم أب يمن تلابعو زركب حمام شورخ زاكيت شحن 307 كتيلو باتي حمام نايزتتقعو قطريك أبعلتنا بعلت النازا يدي مسمح له قطري قدايات اب حصيل غيزي كوسخ كم زخيل ودبت عنا عالمي ملكت منغس يمن اب شوعت زوباتات تهاجر ناي حجوز اوان بمواجو حجوت رديت حاتيتلو يغون امبر سعود عربن حبرات اماراتن اب تهاجر بسنك زكايد اوزلوا عقوبت كعتاتن كم مدهانيتن مسرتاوان مغبتاتن زامسل حجوت رديت ناب حزب نمبصحو اصقام خوينو كم زلو احغراوان تكالات كبر سناي يገልጻ
سعود عرب حقاوي منبر فقاد نزيبلهم متعتنياتات بفقاد كوت وزهابتهم ناي 9 معلتات عدر أبكعو إتا هاجر عب مقابيد كتشحن 10 شوعاتنا بزحلة فوتو وساني بزي حقاوي منبر فقاد عب سعود عرب الناس ورحزونا بروزو اللو وتعتنياتات كترزو الزبل إمابب بمقرب كرمي إزينا يمسكواك سقومتي بولنتوم نبعدهم نزم اللو سوقنا كاب 20 شعاتن مقابيد كساب 3 سنة 9 معلتات زيسانحي عدل يا حباتهم تنحا أبزن 9 معلتات بولنتوم كاب سعود عرب زوجو حقاو منبر فقاد زيبلهم وتعتنياتات أبكال أوان بحقاو مقدي كأتو كمزخو أولو زحبر سعود عرب كاب حدا حمل ندحر زتحزقنا نايا تابعتي أسر توسيد لهم بحيل مستسوقو بحقاو مقدوون يخون ناب سعودكم اللسو كم زي كلو تقلت بزنا سعود عرب سقومت زيغاتات إثيوبيا إيرتران سومالين زركبهم مليونات وتعتنياتات كتشلو يوم تمزبز حق قدات نايزي ناي سعود عرب وساني زيغاتات باكستانن بنغلاديشن فيليبينس المقانم يحبر أبزن ستق أساس لسا أواره حقاو ورق الزيت عنحهم عسرتات إيرتراويان كاب سعود عرب تفانيوم ناب إيرترا كم زعتو كقلت مكلو إثيوبيا أستات 4-5 شه زيغاتات نموت عياك تقوعي تنحا يقول مبر اتجيزي أقول كم زين بر تتكس إثيوبيا زيغاتات نموت نقسن سعود عرب توساق جيزي كهبات حتى تلا سعود عرب قديماون بحقاو منبر فقاد زنوبر مزلو وتعتنياتات لنفسه وكف أبا سدرا ورحاوي جنزب وخفلو الزبل إمام مقرب عزيز الكريم منجسو دبوب السودان إيرترا كابتركبن شوعت هاجرات زيركبو أمباسادراتا كتسحب مقانو يقلصالو دبلوماسياوان منجتات بزهوبو زلو حبريتا مسرت ات منجسي اب إيرترا السودان اوغندا جبسي بريطانيا جرمن هند نزركبو أمباسادراتو زيسحب زلو بسنك قطباوي قلولاويو ب14 سنه نايزوم أمباسادرات ابستلاك دبدابي اوشتي سوسا معلتاتنا بجوبا كملسو تعزيزو مهلاو مستفراليا منجتات زينا يتقصا افنيا منستر غدات وصاي دبوب السودان وين ماكول إريك نيرويترس أبزهاب وحبريتا وتم أمباسادرات نبجوبا كملسو تجاويهم كم زلوا بمرقات زسحبوا لزلوا مقنيات جنا عين التران من قصة دبوب السودان بسنك قطبع وقولوا له نزبزحوا أمباسادراتو سرحتنياتات منستر غدات وصان نشودشتي ورحي دموز كم زي كفولو مزحبر أبومبر كوميشن حبرة أفريقيا موسى فاكي محمد بزعبا خونتات إيرتران جيبوتي زملكت أبدي سابا مزركب قوامي وكيل منجس إيرترا أبتي حبرة أمباسادر أرايا دستان زتيو أبومبر كوميشن موسى فاكين أمباسادر أرايا دستان ب20 شوعة سنة أبدي سابا أبزركب بيت صحفة حبرة أفريقيا أبزتزرارو بلو بزعباتي بحبرة أفريقيا زغربة نابتي إيرتران جيبوتي زساحب زولو كبابي تازستلع كتعزابي بجي لازم الكزت يوم منستر قدات وطاي تشاد نبر موسى فاكي محمد أقدمون أبدي سابا نزركب قوامي وكيل منجسي جيبوتي أبتي حبرة كم زرارو بوز زكريو أبز حلف سومون كوميشنر تاتتان سلامنا أم حبرة أفريقيا أمباسادر اسماعيل شرقوي نخلت أبالات قوامي وكيل منجسي إيرترا أبتي حبرة أبيت صحفته بمعدم أبتمساسالي قداي كم زرارو من كل حوي ذكر قطر إيرتران جيبوتي زساحب كبابيتاتنا أستات شوعات عمتات وافراتون زيت أنحيت 450 زمو بزوحو تعزابي سراوي دحر مسحبة أتي خبابيتات بسراوي إيرترا تتحيزو كبل منكسي جيبوتي ناب حبرة أفريقيا بايتو تتتا طلعن كم زغربي عيرسعن حبرة أفريقيا كلتين هاجرات كاب تتصابوتات كوقطبا بمصواع نابتو بوتات عزابي بجله كل اخ مخانو زقربو امامه ببايتو تتا حبرات هاجرات مولو دقف مركابو ولي ذكر منجسي إسرائيل إيرتراوين حتى عقبان بهاجرو نمملاز خئل متنعتي زدالو تك كم زقوتري مع كان زينا حارز حبيرو اتي نجزا رؤسو قبل علي سدتنياتات حلف تلي خمزول لو استقلتي بوليسي إيميغريشن زدها بمتنعتي زكاي تكال بزعبا إيرترا متنعتي خكايد مس منجسي إسرائيل ناي أستاتا سرت 14 دولار وعليو أكايدون اتتكال أقدمو نتي بدين ماركن بريطانيان زغربي أب إيرترا من محيا سبعو مسالاتي رؤلو زبل سبساب كم موكسي كتقاملو كم ديسان حيوزن كاف دين مارك بريطانيان بزعبا خونتا سبعو مسالات إيرترا كصنعو قدم خلت عمتات زلاخهم وكيلات اب إيرترا من محيا سبعو مسالات اللو زبل بوغونم زغربو تبصاب كاب حقي زرحقه زيكون نتاوني تباهيلو بجزاء منجستاتهم احغراوي محبرسبن كمستنصقه ايرسعن ازي اب كونتا سبعو مسالات إيرترا متنع تخكاي تلوقحي زلو انصار سدتنياتات مرغت زلو نا إسرائيل تكالون ميزاناوي كخون ايكدني كبلو تطبقت سبعو مسالات ينقفو منجست إسرائيل اشحات إيرتراوان سدتنياتات زغربو زلو حتى بوليتيكاو وباز زاغيتا يتقبلن እቲ መንግስቲ በንጻሩ ኣብ ልዕሊኦም ከቢድ ፀቕጥታት ብምፍጣር ካብ ሃገሩ ንኽወፁ እዩ ዘገድዶም ዘሎ
ኣብ ኡጋንዳ 4310 ኤርትራውያን ስደተኛታት ከም ዘለዉ ጸብጻብ ላዕለዋይ ኮሚሽን ስደተኛታት ሕቡራት ሃገራት ኣፍሊጡ ብመሰረት ቀሪቡ ዘሎ ጸብጻብ ክሳብ ግንቦት 2017 ኣብ ዝነበረ ግዜ ኣብ ኡጋንዳ ናይ ዝርከቡ ብዝሒ ስደተኛታት ጠቕላላ ኣስታት 1.3 ሚልዮን ኮይኑ እቶም ኣስታት 1 ሚልዮን ካብዚኣቶም ዜጋታት ደቡብ ሱዳን እዮም ኣስታት 200,000 ዝገምገሙ ዜጋታት ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ብብዝሒ ኣብ ካልኣይ ደረጃ ክስርዑ እንከለዉ ብሳልሳይ ደረጃ ከዓ 34,000 ዜጋታት ቡሩንዲኦም ዜጋታት ሶማል ብ25,321 ዜጋታት ሩዋንዳ 13,907 ራብዓይን ሓሙሻይን ደረጃታት ክሕዙ እንከለዉ 4,310 ዝብዝሖም ስደተኛታት ኤርትራውያን ከዓ ኣብ 6ይ ደረጃ ይርከቡ ንኤርትራ ስዒበን ብብዝሒ ስደተኛታት ኣከታቲለን ኣብ 7ን 8ን ደረጃ ዝርከባ ሱዳንን ኢትዮጵያ ኮይነን ነፍሲ ወከፈን 2,549,798 ብዝሒ ስደተኛታት ኣብ ኡጋንዳ ኣለወን እዚ ብላዕለዋይ ኮሚሽን ስደተኛታት ሕቡራት ሃገራት ቀሪቡ ዘሎ ብዝሒ ስደተኛታት ነቶም ብናይ ሃገሮም ፓስፖርት ዝንቀሳቐሱ ገና ናይ ስደተኛታት መንበሪ ፍቃድ ዘይሓዙ ሓተቲ ዕቁባን ብዘይሕጋዊ መንበሪ ፍቃድ ዝነብሩን ኣብ ግምት ዘእተው ኣይኮነን መብዛሕትኦም እዞም ኣብ ኡጋንዳ ዝርከቡ ኤርትራውያን ስደተኛታት ኣብ ከተማ ካምፓላ ኣብ ንግዳዊ ንጥፈታት ተዋፊሮም ሂወቶም ዝመርሑ እዮም ዝኸበርኩም ሰማዕትና ሓፈሻዊ ናይ ዜና ፍኖና ኣብ ዝተዛዚሙሎ ብዝስዕቡ መደባትና ሰናይ ምክትታል እዚ ኣብ ዙርያ ክልል ሰልፍን ሃዳ ስፖርት ሰልፍን ሃዳ ኤርትራ እዩ ስፖርት ሰልፍን ሃዳ ኤርትራ መሰረታዊ ረቑሒታትን ሰልፋዊ ንቕሓት ብሰልፍን ሃዳ ኤርትራ ኣመር መምርሒታት ስነ ምግባራትን ናይ ስነ ምግባር ሌላን ክለሰ ሓሳባቱን ቀዳማይ ተረድኦ ናይ ሰልፊ ምህላው ዝኾነ ሰብ ምስ ካልኦት ሰባትን ከባቢኡን ብምውፃእ ዘጥርዮ ጠባየ ማለት እዩ እዚ ማለት ከዓ ዝኾነ ሰብ ኣብ ምንቅስቓሳቱ ወይ ኣብ ኣተሓሳስብኡ ወይ ኣብ ዘራርብኡ ስምዒታቱን ዘርእዮም ጠባያትን እዮም ክልተ ዓይነት ጠባያት ድማ ኣለዉ ተፈጥራዊ ዝኾነ ሰብ ምስ ካልኦትን ከባቢኡን ንምጥዓም ዘርእዮም እኩል ኣገላልፃን ኣካይዳን እዮም ውደባዊ ጠባይ ዝኾነ ኣባል ኣብ ውሽጢ ሰልፊ ምስ ኣባላት ሰልፊ ብምውፃእ ዘጥርዮ ጠባይ ማለት እዮም እዚ ማለት ከዓ ዝኾነ ሰብ ኣብ ምንቅስቓስ ወይ ኣብ ኣተሓሳስብኡ ወይ ኣብ ዘራርብኡ ስምዒታቱን ዘርእዮም ጠባያትን እዮም ካብዚ ኣብ መቐቐላዚ ዝስዕብ ክጽምቕ ይከኣል ሓደ ኣብ ባህሪ ናይ ሰባትን ውልቀባዊ ጠባያትን ምርኩስ ብምግባር ንሓደ ኣባል ጠባይ ካብቲ ካልእ ክፈላለ ይኽእል ክልተ ውደባዊ ጠባይ ኣባላት ኣብ ውሽጢ ሰልፊ ክዋስኡን ከለዉ ከም ውጽኢቱ ዘርእዮም ውደባዊ ጠባይ ካብ ባህርያዊ ጠባይ ይፈላለ እዩ እቲ ቀዳማይ ኣብ ውሽጢ ሰልፊ ዝርአ ከውን ከሎም እቲ ካልኣይ ድማ ናይ ሰባት ጠባያት ኣብ ሕብረተሰብን ከባብን ዘርእዩ እዩ ሰለስተ ናይ ኣባላት ውደባት ጠባይ ብሕግታትን መምርሒታትን ሰልፊ ዝቕየድ እዩ ሰለስተ ናይ ኣባላት ውደባዊ ጠባያት ብሕግታትን መምርሒታትን ሰልፊ ዝቕየድ እዩ ካልኣይ ኣድላይነት ብውደባዊ ጠባይ ምግዳስ ናይ ውደባዊ ጠባይ ኣድላይነት ንተዓዋትነት ናይ ሰልፊ ኣብ ንጥፈታት ዓቕሚ ሰብን ምምሕያሽ ኣካይድኡን ስለ ዝምርኮስ ኣባል ኣብ ውሽጢ ሰልፊ ዘካይዶም ንጥፈታት እዩ ተረድኦ ምእዝዝነት ተረድኦ ምእዝዝነት ንሰልፊ ህይወቱ ንዘሕልፈሉ ጉዳይን ዝኽተሉ ዕላማን ዕላምኡ ንምዕዋት ዝወስዶ ውጥናትን ስጉምታትን ምእማን እዚ እምነታት እዚ ዘስዕቦ ሽግራትን ዘኸትሉ ሓላፍነትን ንምስካም ድሉው ንምዃኑ ምእንትኡ ድማ ብፖሊስን ሕጊ ህንፃን ውሳኔታትን ምቕያድ ዓንድታት ምእዝዝነት ቀዳማይ ሒዝዎ ዘሎ ጉዳይን መትከላትን ዕላማታትን ናብ ሽትኡ ዘብፅሕ ኣገባብን ምዃኑ ምእማን ባእታታቱ ድማ ዕግበትን ዝተማልአ ቅርብነትን እዩ ምእዝነት
ምስ ሕግታትን መምርሒታትን ምጥሓስን ኣይሳንን እዩን ከምኡውን ምስ ዝኾነ ሰልፊ ምስ ዝጐድእ ኣካይዳ ኣይሰማማዕን እዮም ካልኣይ ኣባል ምስ ሰልፊ ናይ ምትእሳር ድልየት ምህላው እዚ ድልየት እዚ ኣባልነት ምጥላብን ብምቕባልን ጥራይ ዝግለጽ ዘይኮነስ ሽግራትን መስዋዕትን ንምጽዋር ቁርብ ምዃን እዮም ሳልሳይ ንድልየትን እምነትን ዘጐልብት ጉባኣትን ዕማማትን ምፍጻም ራብዓይ ብስነ ምግባርን ብፕሮግራምን ሕጊ ህንፃን መምርሒታትን ውሳኔታትን ምቕያድ ምእዝነትን ንሰልፋዊ ዕላማታትን ሕግታትን ኣገባባት ምእዝነት ካብ ፖለቲካዊ መርገፂታት ፕሮግራምን ሕጊ ህንፃን ውሳኔታት ትካላትን ምውፃእ ምስ ውደባዊ ምእዝነትን ዘይሰማማዕን እዮም ሓያል ውደባዊ ምእዝነት ዘለዎም ኣባላት ምእንተላውን ቀጻልነትን ሰልፊ መስዋዕትነትን ንምኽፋል ዝያዳ ቁርብነት ዘለዎም እዮም ስለዝኾነም ሓደም ናይ ኣተሓሳስባ ምእዝነት እዚ ማለት ከዓ መትከላት ዕላማታት ሰልፊ ወይ ስነ ሓሳባዊ ወይ እውን ውሳኔታትን እስትራቴጂያውያን ምቕባል ክልተም ስነ ምግባራት ምእዝነት ኣካይድኡን ኣዘራርብኡን ምስ ናይ ሰልፊ ዕዮ ዝሳነ ክኸውን ሰለስተም ትካላዊ ምእዝነት ብሰልፋዊ ሰንሰለትን መደብ ዕዮን ምንጻር ዕማማታትን ውሳኔታትን ምኽባር ውፅኢት ዘይንቡር ምእዝነት ዕሱብነትን ተመላኽነትን ውደባዊ ክብርታት ወይም ድማ ባህሊ ልምድታት ውደባዊ ባህሊ ተረድኦ ውደባዊ ባህሊ ንምንጻር ስነ ጽሑፍ ሰልፊ ምምሃር ውሳኔታት ጉባኤታትን ምፍላጥ ሕጉን መምርሒታቱን ምኽባር ኣባላት ሰልፊ ብስሩዕ መልክዕ ኣብ ውደባዊ ትካላዊ ዝሰርሕሉ መዐቀኒታት ዘትከለ መልክዓትን ውደባዊ ስነ ምግባራውን ዝቆርጽ እኩባት ተረድቶታትን ክብርታትን መሰላትን ጉባኣትን ውደባዊ ባህሊ ውደባዊ ኣሰራርሓ ስነ ምግባር ኣባላት ሰልፊ ዝቀርጽ መሰረታዊ ክብርታትን እዮም ስለዝኾነም ውደባዊ ባህሊ ንመምርሒታትን ሕግታትን ሰልፊ ዘጎልብት ኣወንታዊ ክብርታትን እዮም ናይ ኣባል ኣካይዳም ምስ ረብሓታት ሰልፊ ዘይሳነ ክኸውን ከሎም ምስ ገዛኢ ውድባዊ ክብርታት ኣይቃደንን እዮም ውድባዊ ባህሊ ኣብ ውድባዊ ትካላት ብምዕባል ሓላፍነት ኩሉ ኣባላት እዮም ስለዚ ተረድኦ ውድባዊ ማንነት ሕድሕድን መንነትን ስምዒታውን ቅየሳታት ዝጠቃለል እዮም እዚ ብከምዚ ዝጀመረ መንነት ንውሽጢ ጠሊቑ ነቲ ክውንነትን ድልየትን ናይ ውልቅን ኣብ ማሕበር ወይ እውን ኣብ ማሕበረሰብ ምሳ ዘንበሎም እዞም ክልተ ነጥብታት ኣብ ሕድሕዶም ከተኣሳሰሩን ከለው ዝኾነ ኣባል ኣብ ሰልፊ ኣወንታዊ ስምዒታት ንኽሓድሮም እቲ ዕላማ ራእይ ናይቲ ሰልፊ ዝሰረፆም ዝጀመረ እዩ ሕድሕዳዊ መንነት ኣባል ምስ ሰልፊ ዘይገራጮም ባዕላዊ ዕላማታት ንምዕዋት ዝዓለመ ስምዒታት ምንጽብራቕን እዮም እዚ ስምዒታት እዚ ኣብ በይኑ ዝምርኮስ እንተኾይኖም ኣባል ቀጻልነቱ ኣብ ሰልፊ ጠጠው ይብል ስምዒታውያን ቅየሳታትን መንነትን መትከላት ሰልፊ መሰረት ብምግባር ንረብሓ ምርጋጽ ዕላማታት ሰልፊ ኣባል ዘካይዶም ጻዕርታትን እዮም ስምዒታዊ መንነት ምስ ኩሉ መዐቀኒታቶም ክማላእ እንከሎም ኣባል ሰልፊ ብሰላቲ ዝኣምኖ ክብርታት ኣብ ሰልፊ ቀጻልነት ይህልዎም እዚ ክብርታት እዚ ቅድመ ምውዳቦም ዝሓዞ ስድራ ቤታዊ ወይ ማሕበራዊ ባህሊ ክኸውን ይኽእል ወይ እውን ድሕሪ ምውዳቡ ዘጥረዮም ውደባዊ ክብርታት ክኸውን ይኽእል ተፈጥራዊ ባህርያት ውልቀ ጠባይ ውልቀ ኣባል ሰልፊ ብሕግታትን መምርሒታትን ምምእዛዝ ኣባል ነዚ ምእዝነት እዚ ኣብ ናይ ሰልፊ ህይወት ከመሰረታዊ ክብርታት ክወስዶ ይግባእ ስለዚ ካብ ትግባር ሕግታትን ፈሪሑ ዘይኮነስ ምዞም ክብርታት ንምስናይ ናይ ሰልፊ ባህሊ ክህልዎ ኣለዎም መትከላት ምምእዛዝ ዝኾነ ኣባል ርኢቱኡ ንምግላፅን ኣራሚ ነቐፌቱኡ ንምቕራብን ናይ ሰልፋዊ ትካላት ከመሰረታዊ ቦትኡ ክወስዶ ይግባእ ነቐፌታን ርእሰ ነቐፌታን ኣብ ምቕራብ ዲሲፕሊንን ሓላፍነት ስምዒትን ክህልዎ ኣለዎም ከምኡውን ካብ ጥርጣሬታትን ሃስያን ምኽሳስን ምርሓቕ የድሊ ኣኼባ ብዝወሰኖ ውሳኔታት ምምእዛዝ ይግባእ ነዚ ድማ ብዝግብኦ ተረዲኡ
ብሰንሰለታዊ መንገዲ ይገብሮም ትግባር ዕማም ዝኾነ ኣባል ዝተዋህቦ ውድባዊ ዕማም ንምፍጻም ጻዕርታት ክካይድ ኣለዎም ዝገጥሙ ዕንቅፋታት ድማ ካብ ድሌቱ ወጻኢ ክኸውን ኣለዎም ክብርታት ምስራጽ ግልጽነት እምነት ንኻልእ ምኽባር ግቡእኻ ምፍጻም ሰልፋዊ ሓላፍነት ብግቡእ ምስልሳል ወዘተም ናይ ሰልፊ ትካላት ካብ ዘድልዩ ክብርታት እዮም ብኣድላይነት ናይ ሰልፊ ባህሊ ናይ ሰልፊ ባህሊ ምህላው ብዙሕ ቁም ነገራት ንምርጋጽ ይሕግዝ ናይ ሰልፊ መንነት የረጋግጽ ናይ ሰልፊ ፍቕርን ምእዝነትን ይዕቢ ናይ ሰልፊ ምርግጋእ የረጋግጽ ዝኸበብዎ ጉዳያትን ተረኽቦታትን ንምትክትታል ስምዒታቱ ክብ የብል ተረድኦታት ናይ ሰልፊ መንነትን ምእዝነትን ናይ ሰልፊ መንነት ኣብ እኩባት ብዝተወሰነ ዝምድና ምጽምባር ኮይኑ እዚ ከዓ መጠናዊ እዩ ሰልፊ ኣባላቱ ናይ ሰልፊ መንነት ክልዎም ኣለዎም ተወርሳዊ መዕበይ ኣገባብ ሓበራዊ ዕዮም ኣብ ትካል ሰፊኑ ዝርከብ ናይ ሰልፊ ስነ ምግባርን ኣብኡ ዝነጥፉ ኣብ ሕድሕዶምን ምስ ካልኦት ዝህልዎም ክፉት ኣቀራርባን እዩ እዚ ድማ ብኸምዚ ስዕብ ክግለጽ ይከኣል ኣባል ኣብ ውሱን ጉዳይ ክገብሮ ዝግብኦን ክገብሮ ዘይግብኦን ዘምሕረሉን ዘየምሕረሉን ስነ ምግባር ክኸውን ዝኽእልን ዘይከውንን ሕጋውን ዘይሕጋውን ስነ ምግባርን ዘይስነ ምግባርን ሓራምን ሓላልን ስለዚ ኣብ ጥዑይ ስነ ምግባር ዝተመስረተ መልክዕ ሓበራዊ ዕዮ እንተዘይሃልዩ ናይ ኣባል ናይ ሰልፋዊ ስነ ምግባር በይኑ ክጥዕይ ኣይክእልን እዩ ነዚ ኣብነት ብዝስዕብ ክጠቃለል ይከኣል ሓደም ጽቡቕ ድልየት ክልተም ሕውነትን ፍቕርን ሰለስተም ኣብ ክንዲ ውልቃዊ ረብሓም ሃገራውን ሓፈሻዊ ረብሓ ብቐዳም ኣርባዕተም ትምክሕቲ ምውጋድ ሓሙሻይ መስዋዕትነት ሻዱሻይ ምትሕብባር ሻውዓይ ምቑልልነት ሻሙናይ ጥዑይ ባህጊ ታሻዓይ ካብ ሓሶት ሓሜታን ምጥቋስን ምርሓቅ እዞም ክብርታት እዚኣቶም ብሃይማኖታዊ ክብርታት ዝርዝር መግለጽታትን ንምዕዛዞም ድማ ዘውትር ብሂላትን ምቕራብ ይከኣል እዮም ሓፈሻዊ መምርሒታት ስነ ምግባር ሓደም ንመሰረታዊ ዕላማታትን መትከላትን ስነ ሓሳብን ሰልፊ ብንቕሓት ምምእዛዝ ብውሳኔታቱ ምቕያድን ምኽልካልን ክልተም ኣብ መንጎ ኣባላት ሰልፊ ውሽጣዊ ዘተ ምስፋሕ ናይ ሰልፊ ድኹም ጎንታት ምንጻርን ናይ ሰልፊ መምርሒታት መሰረት ብምግባር ፍትሓት ምንዳይን ሰለስተም ንሰልፍናም ኣብነት ካልኦትን ምግባር ፖለቲካውን ውደባውን ልሉይ ምግባር ኣርባዕተም ኩሉ ኣልታዊ ተርእዮታት ብምፍዋስ ናይ ሰልፋዊ ስነ ምግባር ከም ምባልን ምምዕባልን ባህሊ ሓፈሻዊ ጥቕምታት ምስራፅን ውደባዊ ኣሰራርሓ ምቁጻርን ኣፈታትሓ ግርጭት ብዛዕባ ኣፈታትሓ ግርጭት ኣብ ሰልፊ ሓደም ጠባያት ምምሕዳርን ዕላማት ሰልፊ ብዝዕውት መንገዲ ምውጃህን ነቲ ዝድለ ጠባይ ብኣወንታ ምድጋፍ ሕግታትን መምርሒታትን ሰልፊ መሰረት ብምግባር ድማ ጉለታት ምእራም እዚ ከዓ ኣብ ምርጋጽ ዕላማታት ሰልፊ ኣበርክቶ ዝገብር እዮም ክልተም ናይ ኣባላት ሰልፊ ጠባያት ንምዕባይን ንምዕባልን ዝዓለመ እስትራቴጂ ምምዕባል ሓይሊ ሰብ ንምህናጽ የኽእሎም ብዛዕባ ውልቀ ኣባል ኣብ ውሽጢ ውድብ ሓደም ናይ ኣባል ጠባይ ምፍላጥ ንብዙሕ ነገር ይሕግዝ እዩ ገለ ካብኡም ብጥዑይ ስነ ምግባር ምምእዛዝን ካብ ርክክባትን ንጥፈታትን ኣባል ዘጸልምን ወይ ብኣሉታዊ ተጽዕኖታት ዘሳጥሕን ጌጋ ምድሓንን እዮም ክልተም ጥዑይ ስነ ምግባር ንዓቕምታት ውልቀ ሰብ ይዕብን ኣብ መዓልታዊ ህይወቱ ብኣዋንታ የንጸባርቕን ኣከባቢ ብውደባዊ ስነ ምግባር ምግዳስ ንኸባቢ ብደቂቑ ንምፍላጥ ይሕግዝ ንረብሓታት ሰልፊ ዘይጋጮ ጠለባት ሓፋሽ ብምምላስ ንኣወንታዊ ንጥፈታት ኣብ ምድጋፍን እውን ይሕግዝ እዮም ከምኡውን ቀጥታዊ ይኹን ዘይቀጥታዊ ኣሉታዊ ኣሰረታት ንምግታእ ይሕግዝ እዮም
ዝኸበርኩም ሰማዕትና ናይዚ ትሕዝቶ እዚ ረባዒን ናይ መጨረሻን ክፋሉ ኣብ ዝቕፅል ቀዳም ከነቕርበልኩም ኢና እዚ ኣብ ዙርያ ክፍሊ ሰልፍን ሃዳር ስፖርት ሰልፍን ሃዳር ኤርትራ እዩ ስፖርት ሰልፍን ሃዳር ኤርትራ መሰረታዊ ረቑሒታትን ሰልፋዊ ንቕሓት ብሰልፍን ሃዳር ኤርትራ እዚ ድምፅኹም ድምፂ ሰልፍን ሃዳር ኤርትራ እዩ ግዴታዊ ምፅንባር ብሔራት ኣይንቕበልን قدم كله حزبنا هاجرن نمدحان نقالس أزي دمتهم دمت سلف النهضة إرتراي زخبركم سمعتنا نايلهم عن تفنونا بزي زازيمنا لنا دحن كنيو